امیدوارم که حالتون خوب باشه. فرشید سهراب هستم، نوازنده و مدرس ساز سنتور. تو این ویدیو قصد داریم قطعه 29 از کتاب گلنار استاد پشنگ کامکار رو کار کنیم، قطعه ای کبوتر. امیدوارم که اجراش کنید و از نوازندگیش لذت ببرید. قبل از هر چیز ممنون میشم که لطفاً حتما کانال یوتیوب من رو سابسکرایب کنید، این پست رو لایک بکنید، کامنت بذارید، شیر بکنید. یه لایک ساده شما میتونه خیلی برای من مفید باشه، کمک کننده باشه و به ادامه فعالیت‌های این کانال کمک کنه. ممنون که تا آخر ویدیو با من هستید. بریم که ویدیو خوب داشته باشیم. خب این قطعه 6 8 و به صورت 1 2 3 4 5 6 میشماریمش. جمله به جمله نوت خوانی میکنیم و با هم دیگه اجراش میکنیم. خب نوتامون هست سل دو سی دو سی لا لا سی دو سی دو ره دو سی لا سل. در واقع این سه تا میزان میشه یک عبارت. اجراش میکنیم روی ساز. که بخوایم بشماریمش اینطوری میشه 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 و 2 3 4 5 6. قسمت بعد سه میزان بعد سول سی لا سی لا سول سول لا سی سی لا سی دو سی لا سول دو. اجراش میکنیم سول سی لا سی لا سول سول لا سی سی لا سی دو سی لا سول دو. سه میزان بعد سی ره دو سی لا سول سول لا سی سی لا سی دو سی لا سول سی ره دو سی لا سول سول لا سی سی لا سی دو سی لا سول. شمارشش 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 و 2 3 4 5 6. میزنم کل این عبارت رو که متوجه بشید که این کل این جمله چه صدایی قراره بده. بریم قسمت بعد سول ره دو سی دو ره دو ره می ره دو سی دو سی دو ره دو سی لا سول. اینجا جمله‌مون 4 تا میزان شد. اجراش میکنم سی ره دو سی دو ره دو ره می ره دو سی دو سی دو ره دو سی لا سول. میشمارم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 و 2 3 4 5 6 1 و 2 3 4 5 6. قسمت بعد سول دو سی لا لا سی دو سی دو ره دو سی لا دو. سه میزان اجرا میکنیم سول دو سی لا لا سی دو سی دو ره دو سی لا دو. و قسمت آخر سی ره دو سی لا سول سول لا سی سی لا سی دو سی لا سول سی ره دو سی لا سول سول لا سی سی لا سی دو سی لا سول. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 و 2 3 4 5 6. خب قسمت بعد 2 تا میزان هست که باید اجرا بشه. میشه چی؟ لا سی دو سی لا سی دو سی ره دو سی لا سول که بعد یه تکرار 2 میزان داره. بزنیمش لا سی دو سی لا سی دو سی ره دو سی لا سول. میشماریم 1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 5 6. قسمت بعد سی دو ره دو سی دو ره دو می ره دو سی لا سی دو سی ره دو سی لا سول لا سی لا دو سی لا سول. میزنیم 4 تا میزانو سی دو ره دو سی دو ره دو می ره دو سی لا سی دو سی ره دو سی لا سول لا سی لا دو سی لا سول. میشماریم
1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 و 5 و 6 1 2 3 و 4 و 5 و 6 1 2 3 و 4 5 6. قسمت بعد ر سل فا می ره. اینجا حواستون باشه تریل می بالاش علامت بمول کرون داره. یعنی چی؟ یعنی دست راست باید روی می بمول باشه، دست چپ روی می کرون و این دوتا همزمان به صورت تریل 4 تایی زده بشن. پس میشه ر سل فا می ره، ر سل فا می ره، می فا می ره دو ره سی دو، ره می ره دو سی دو لا سی دو ره دو سی لا سل. اجرا میکنم قسمتو. ر سل فا می ره، ر سل فا می ره، می فا می ره دو ره سی دو، ره می ره دو سی دو لا سی دو ره دو سی لا سل. میشماریم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 و 4 و 5 6 1 2 3 و 4 و 5 6 1 2 3 و 4 5 6. قسمت بعد ر دو ره می ره دو سی، ر دو ره می ره دو سی، دو می ره دو سی دو لا سی، دو ره دو سی لا سی سل لا سی دو سی لا سل. اجرا میکنیم. ر دو ره می ره دو سی، ر دو ره می ره دو سی، دو می ره دو سی دو لا سی، دو ره دو سی لا سی سل لا سی دو سی لا سل. میشماریم 1 2 3 و 4 و 5 6 1 2 3 و 4 و 5 6 1 2 3 و 4 و 5 6 1 2 3 و 4 و 5 6 1 2 3 و 4 5 6. و با آخر قطعه که میرسیم یه دیسی الفینه داریم که یعنی باید برگردیم از ابتدا قطعه رو تکرار کنیم تا فینه که میشه میزان اول خط سوم. یه دور از اول تا آخر قطعه رو براتون اجرا میکنم. با مترونوم میزنمش دیگه، با مترونوم میزنم که دیگه بشنوید که با مترونوم چطوری میشه. سرعت قطعه 48 هست و 2 ضربی. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6. 1 و 2 3 4 5 6 1 و 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 و 2 3 و 4 5 6 1 2 3 4 5 6. 1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 و 4 و 5 و 6 1 2 3 و 4 و 5 و 6. امیدوارم که این ویدیو مورد توجهتون قرار گرفته باشه. یادتون باشه لطفاً حتما لایک کنید، سابسکرایب کنید، حمایت بکنید که این مسیر رو با هم دیگه تا انتها ادامه بدیم. خوب و خوش باشید.